ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 27-كۈنى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزدىن ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، سىلەرگە تونۇش، مەسىلەن، چىن پوكۇڭ شۇنداق دېدى. 11-ئاينىڭ 25-كۈنى يۇتۇبتا چىن پوكۇڭ مۇنداق دېدى، ماۋزۇ قويۇپ. ئەنگلىيە بىلىم خەزنىسى ئەنگلىيەنىڭ جۇڭگوغا ئەسكەر چىقىرىشى توغرىسىدا تەكلىپ بەردى. ياپونىيە بۇ تەكلىپنى قاتتىق قوللايدىغانلىقىنى بىلدۈردى، دېدى. بۇ توغرىدا گەپ قىلساق، ۋەتەنداش ھازىر دېمىسىمۇ، شياڭگاڭ يا خوڭكوڭدا جۇڭگو بەك ھەددىدىن ئېشىپ كەتتى. نامايىش قاتناشقانلىقى ئۈچۈن نامايىش قاتناشقانلارنىڭ دېگۈدەك رەھبىرىي بولۇپ ئوتتۇرىغا چىققانلارنىڭ ھەممىسى قولغا بولدى. ئاخىرقى ھېسابتا خۇاڭ جىپىڭ دەيدىغان، جۇتىڭ دەيدىغان ياشلارنىمۇ قولغا ئالدى. ئۇلار شياڭگاڭ مىللەت پارتىيىسىنىڭ قۇرغۇچىلىرى ئىدى. ئانىڭدىن كېيىن ئادۋوكاتلار، مەسىلەن، قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزالىرىدىن پېنسىيەگە چىققان ئۈچ نەپەر كىشى قولغا ئېلىندى. سالاھىيەت، ھازىر قانۇن چىقىرىش كومىتېتىدا تۇرۇۋاتقان تۆت نەپەر كىشىنىڭ سالاھىيىتىنى ئېلىپ تاشلىدى. ئۇنىڭ كەينىدىن ھازىر يېقىندىن بېرى تەيۋەن مۇستەقىلچىلىرىنى قارا تىزىملىككە تىزىملاشقا باشلىدى. مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشۇپ كەلسىڭىز، خىتاي ئەمدى غالجىرلىق دەۋرىگە، يەنى غالجىرلىشىشنىڭ ئەڭ ئاخىرقى چېكى شۇ دەرىجىگە كۆتۈرۈلدى. سىلەرگە مەلۇم، خوڭكوڭ بۇ جۇڭگو كومپارتىيىسى بىلەن ئەنگلىيە ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى مەسىلە ئىدى. يەنى غەربلىكلەر ئۆزىنىڭ ئەخلاقى ياكى ۋەدىسىدە تۇرۇپ، بۇ سېنىڭ زېمىنىڭ ئىدى دەپ قايتۇرۇپ بەرگەن خوڭكوڭ. مۇستەملىكىنى قايتۇرۇپ بېرىش خىتاينىڭ خىيالىغىمۇ كەلمەيدىغۇ. ھازىر باستۇرۇۋاتىدىغۇ ئۆزىنىڭ مۇستەملىكىسى تىبەتتە، ئۇيغۇردا. بۇ قېتىم خوڭكوڭ ئاشۇنداق جىددىيلىشىۋاتقان بىر پەيتتە، ھازىر خەلقئارا جەمئىيەتتە ئەنگلىيە بۇنى توغرا تاپمىدى بولغاي. ياكى ئەنگلىيەنىڭ سىياسىي يوللىرى ياكى ئەنگلىيە پارلامېنتى بۇنىڭدا خاپا بولدى بولغاي. چۈنكى ئۆتكەن يىل 6-ئاينىڭ 9-دىن باشلاپ قاتتىق، قاتتىق گەپ قىلىپ كەلدى. ھەتتا جۇڭگو ئەنگلىيە ئوتتۇرىسىدىكى بىرلەشمە باياناتنى بىر قانچە قېتىم تەكىتلەپ باقتى. جۇڭگو كەينىگە يانىدىغاندەك ئەمەس. مۇشۇنداق ۋەزىيەت ئاستىدا، ئەگەر چىن پوكۇڭنىڭ سۆزى توغرا بولۇپ كېلىدىغان بولسا، نېمە دېدى چىن پوكۇڭ؟ ھازىر ئەنگلىيەنىڭ بىلىم خەزنىسى جۇڭگوغا ئەسكەر چىقىرىش تەكلىپىنى ئوتتۇرىغا قويدى، بۇنى ياپونىيە قوللىدى دەيدۇ. يېقىندا ئارىلىقتا سىلەرگە لېكسىيە سۆزلىدۇق. كېلەر يىلىدىن باشلاپ ئەنگلىيە يىراق شەرق ياكى شەرقىي جەنۇبىي ئاسىياغا ئاۋ ئاماتكا ئەۋەتىدىغان بولدى. ئۇنىڭ ئاخىرىدا بىر جۈملە، ئەنگلىيە، ئامېرىكا، ياپونىيە ئۈچ دۆلەت بىرلىكتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغان بولدى ۋە مۇشۇنداق ئىشلارغا قاتنىشىدىغان بولدى. يىراق شەرقتە دېدۇق. شۇنىڭغا بىرلەشتۈرۈپ قارىساق، ئەمدى بۇنىڭ ئارتۇق قىسمىنى ئۆزۈڭلار تەھلىل قىلىپ ئېلىڭلار، ۋەتەنداشلار. شۇنداقلا مەن تۈنۈگۈن يەنە سىلەرگە ئالتە پارچىدەك لېكسىيە سۆزلىگەن ئىدىم، چاقچىقىم بولسۇن. ئۇ لېكسىيەلىرىمنىڭ ئىككىسىنىڭ سۈرەت چىقماپتۇ، يەنە ئىككىسىنىڭ ئاۋازى چىقماپتۇ، شۇنىڭ بىلەن قالدۇرۇپ قويغان ئىدىم. بۈگۈن يەنە شۇنداق بىر ئاۋارە بولدۇم. ئەمدى مەن باشقا كامېرامنى ئېلىپ چىقتىم. تۈنۈگۈن سۆزلىمەكچى بولغان لېكسىيەلىرىم، بىرىنچى، يېڭىدىن پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېن دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تەيىنلىگەن ئانتونى بلىنكېننىڭ تەرجىمىھالى توغرىسىدا سۆزلەيمىز دېگەن ئىدىم، ۋەتەنداش. ئۇنىڭ كەينىدىن ئاندىن يېڭىلىق دەيلى، مۇنداق ئېيتقاندا خەلقئارادا كاتتا بىر ۋەقە. مەن شۇنداق ھېسابلايمەن، ۋەتەندىشىم. سىز قانداق قارايسىز بىلمەيمەن. ھازىر بۇ خەۋەرلەر ئۇيغۇر مەتبۇئاتلىرىدا بېرىلىپ بولدى بولغاي. مەسىلەن، رىم پاپاسى، ۋاتىكان پاپاسى فرانسىسنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا سۆزلىگەن سۆزى، مەسىلەن، نېمە دېدى؟ بىچارە مىللەت دېدى، ئېزىلىۋاتقان مىللەت دېدى. بۇرۇن بۇنى بۇرۇنلا ئېغىزغا ئېلىشى مۇمكىن ئىدى، لېكىن ۋاتىكان پاپاسى فرانسىس بىلەن جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرىسىدا 2018-يىلى 3-ئايدا تۈزۈلگەن بىر كېلىشىم. مەسىلەن، جۇڭگودىكى خىرىستىيان مۇرىتلىرىغا، خىرىستىيان مۇرىتلىرى جەمئىيەتلىرىگە پوپ تەيىنلەش توغرىسىدا كېلىشىم. بۇ يىل 10-ئايدا ئۇنى ئۇزارتىش توغرىسىدا يەنە سۆھبەت باشلانغان ئىدى. مۇشۇ ئارىلىقتا بۇ سۆھبەتكە تەسىر يەتمىسۇن دېگەننى ئويلاپ، ۋاتىكان ئۇيغۇرلارنى ئېغىزغا ئالمىغان ئىكەن، تەھلىلدە شۇنداق دېيىلدى، ۋەتەنداش. بۇ قېتىم يۇقىرىقىدەك تىلغا ئالدى. ئەمدى بۇ توغرىدا ئىككى پارچە لېكسىيە تەييارلىدىم مەن. بىرى ئامېرىكا ئاۋازى بەرگەن خەۋەر، ئۇنى بىر لېكسىيە قىلدۇق. ئىككىنچىسى، فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسى بەرگەن بىر خەۋەردە شۇنداق دېيىلدى، مەزمۇنى ئوخشاش بولسىمۇ، لېكىن تەكىتلەش باشقىچىرەك بولۇپ كەلدى فرانسىيە رادىيوسىنىڭ. ئۇ ئاخىرى نېمە دېدى؟ فرانسىيە رادىيوسى ئۇيغۇرلارنىڭ نوپۇسى تەخمىنەن 20 مىليون دېدى. ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 20 مىليون، لېكىن بۇنىڭ ئىچىدە 60% ئەتراپىدا جۇڭگودا، شىنجاڭدا ياشايدۇ، قالغانلىرى چەت ئەلدە ياشايدۇ دېگەندەك قىلدى. بۇ ستاتىستىكا قانداق، بۇنى بىلمەيمىز، لېكىن فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسى ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 20 مىليون دېدى. مۇشۇلارنى سىلەرگە ۋەزىيەت تەرىقىدە سۆزلەپ ئوتتۇرىغا قويغان ئىدىم. ھازىر بۇ چىقماي قالدى يەنە. ھازىر مۇشۇ سۆزلىگەن سۆزۈمنى يەنە بىر سىناق قىلىپ باقاي، ۋەتەنداش. ئېنىڭدىن كېيىن قالغان داۋاملاشتۇرۇپ سۆزلەيمىز.